السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع لونيفير الأولى إعدادي لاباج 48. Donc هنايا la première question. Donc sur la droite graduée c'est après l'abscisse du point A et donc بغينا l'abscisse ديال point A. donc غنشوفو هنايا هاد زيرو هنا كاين هنايا والآن هنايا. donc شحال كاينة من بارتية 1 2 3 يعني في التدريج الرابع يعني 3 بارتي اللي كاينين. دونك هنايا الا بغينا نقسمو هذا على 3 بارتي غتجينا شويه صعيبه، القسمه غير منتهيه. دونك نشوفوها على شكل فراكسيون. دونك هنايا عندي 0 1 2 3 4 5 6 7 8 يعني اجات في الويت، ولكن من 0 حتى ل 1 كاين 1 2 3 دونك 8 sur 3. دونك هذه هي لا بون ريبونس. لوبوزي دو 3 اي دونك شنو هو لوبوزي ديال 3؟ لان 3 هو بلس plus 3. Donc l'opposé ديالو هو moins 3. يعني l'opposé كتبدل غير السين فقط. La question numéro 3. Donc l'année la plus éloignée est donc السنة اللي بعيدة علينا بزاف. واش 53 après GC يعني بعد ميلاد المسيح عليه السلام، ou bien 33 avant قبل ميلاد المسيح، ou bien 23 avant GC يعني 23 قبل. دونك شكون هي اللي بعيده لنا بزاف؟ من طبيعه الحال هذه 53 ابري يعني بعد ميلاد المسيح، هذه قريبه لينا. هادو اللي بعاد قبل ميلاد المسيح. دونك هذه 33 افون، هذه غير 23 افون. دونك هذه هي اللي بعيده لنا بزاف. هنا لا كيسيون نيميرو 4. دونك 11,52 est supérieur à. دونك هاد لو نومبر supérieur يعني كبر مناش من هذا مثلا. دونك هنايا 11 بحال 11 52 كبر من 50. دونك هذا وي. هنا 53 كبر من 52 لا، وهنايا 6 راه كبر من 5 لان هنا يمكن نزيدو زيرو تولي 60 كبر من 52. تري بيان. هنايا لا كيسيون نيميرو 5 موان 3 اي ايغال ا. دونك هنايا موان 3 شنو اي ايغال ا كوا؟ دونك هنايا نحسبو هذا موان 2 بلس 1 كنديرو السين ديال بلو لوان اللي هي 2 وجوج نقص منها واحد. دونك موان 1 لا. هنا 1 موان 2 دونك هي 1 بلس ونديرو هنا لوبوزي. لوبوزي ديال 2 هو موان 2. دونك ديما تعطيني ديال البلو لوان ديالي هي 2 وجوج نقص منها واحد حتى هي تعطيني موان 1. دونك قلنا لا. هنايا موان 1 هادي غنرجع اديسيون وهاد 2 كندير لها لوبوزي ديالها، كانت 2 غتولي موان 2. دونك هنايا عندهم لو ميم سين حتى انا كنوضعها ونجمع 1 بلس 2 هي 3. دونك هادي هي لا بون ريبونس. تري بيان. لا كيسيون نيميرو 6. دونك موان 1 موان 2 ايت ايغال ا. دونك هنايا الا بغينا نحسبوها غنديرو موان 1 هذا كنرجعوه اديسيون وهذا كنديرو لوبوزي ديالو. دونك هنايا عندي سين ديفيرون كندير ديال البلو لوان اللي بعيد على الصفر اللي هي 2 يعني البلوس ديالها، وكنطرح جوج نقص منها واحد هي واحد. دونك بلس 1 هذا هو لا بون ريبونس. نيميرو 7. دونك موان 3 موان 8 بلس 2 est égal à. دونك هنايا عندي موان 3 موان نقدر نحسب هذا مع هذا. دونك موان 8 بلس 2 بلي لوان هو 8 يعني غتكون موان 8 موان 2 هي 6. دابا موان 3 هذا ديما غنرجعو اديسيون وهذا غندير لوبوزي ديالو. دونك موان 3 بلس موان 6 بلس 6 هي بلي لوان هو بلس 6 يعني غندير السين ديالو، و 6 موان 3 هي 3 دونك بلس 3. Très bien. La question numéro 8. Donc un philosophe est né en 102 avant GC. يعني الفيلسوف ولد 102 يعني 102 قبل ميلاد المسيح. Et il est mort en 55 avant GC. مات 55 قبل ميلاد المسيح. À quel âge est-il mort؟ دونك فين هو شحال ملي مات شحال كان عنده في لاج ديالو. دونك هنايا مات 102 avant قبل ميلاد المسيح. تولد عفوا 102 قبل ميلاد المسيح ومات 55 ايضا قبل ميلاد المسيح. دونك غنديرو لا ديفيرونس هنايا
هنايا بحال نعبروا على هاد 102 قبل ميلاد المسيح، يعني كانت موان 102. هادي هي فاش تزاد. وهنايا هادي غنعبروا عليها فاش مات، حتى هي قبل ميلاد المسيح. دونك حنا الا بغينا لاج ديال اي واحد كنديرو فاش مات كنقصو منه فاش تولد. اذا باش نعرفو لاج ديالو فاش مات هي هادي، غنقصو منها فاش تزاد. دونك هادي هنا غنرجعوه بليس وهذا بليس. دونك هنا ان شاء الله تعطينا دونك كما قلنا هادي غنرجعو اديسيون، هذا كنديرو لوبوزي ديالو. دونك عندي هنايا نيجاتيف بوزيتيف، بلي لوان هو هذا يعني غندير بوزيتيف، و 102 غنقص منها 55، دونك غتعطيني 47. دونك هنايا لا ريبونس هي 47. دونك هذا هو لا بون ريبونس. لا كيسيون نيميرو 9. Donc, dans l'égalité 83 plus x est égal à 66, le nombre x est égal à. Donc, là, c'est le nombre x, je me tiens à dire. Donc, là, c'est x. D'abord, on a un faut le 40, bien 83, il y a 66. Donc, quand je dis la somme, quand on passe maintenant, أحد الحدين باش يعطيني الحد الآخر. دونك هنايا غتولي 66. دونك هنا إكس إيتيغال 66. هذا غنرجعو أديسيون، هذا غندير لوبوزي ديالو. دونك هنايا عندي بوزيتيف نيجاتيف، بلي لوان هو هذا يعني نيجاتيف. 83 نقص من 66 دونك غتعطيني 17. دونك موان 17. دونك هذا هو لا بون ريبونس. تري بيان. لا كيسيون نيميرو 10. Donc, moins 2,3 fois 5 est égal à. Donc, on a négatif fois positif. ديما كيعطيني négatif. هذه la règle. لأن ديما إلا كانوا مختلفين négatif. وندير الضرب 5. Donc, 5 fois 3 15. 5 fois 2 10 plus 1 11. عندي un chiffre. Dans la partie décimale, أنا غندير un chiffre. Donc, moins 11,5. Donc, هذه هي la bonne réponse. Moins 9,2 divisé par moins 3,2 est égal à. Donc, on a le même signe, نفس الإشارة. Donc, on a positif. Donc, c'est-à-dire, on a négatif, négatif, يعني 100% هذا. خصني نتأكد من الحساب. Donc, نتأكدوا من الحساب واش فعلا. Donc, 9,2 divisé par 3,2. Donc, on a غندير fois 10. fois 10, يعني غنحيد الفاصلة. دونك هنايا 92 divisé par 32, donc je crois فيها 2. donc 4 6. donc هنايا 8 et 2. donc j'ajoute un 0 et je mets le virgule. donc هنايا شحال فيها donc تعاوننا هادي نشوفوا واش فريك فيها 8. نجربوا 8 هنايا. donc هنايا 16 24 20 25. Donc, il y a 4, 2 et 0. Donc, j'ajoute un 0. Donc, il y a 17. نجربوا حنا 17. Donc, il y a 14, 21, 22. Donc, il y a 6, 1, 0. J'ajoute un 0. Donc, il y a 5. Donc, 5 2. 5 fois 3, 15. Ça va y être. Donc, c'est la bonne réponse. إلى هنا أنهينا صفحة 48. أتمنى أن تكونوا قد استفدتم، والسلام عليكم.